تربتاں جمعیت علماء اسلام فہین امگا چا ضلع امیر مولانا غلام اللہ آسی آبادی سروکیاں دیوان برجم دارک بتائے دیوان آسی مہمان پیس رگی سینیٹر و جمعیت راشون اسماعیل بلیدی بتائے ادھر گتا ڈاکٹر اسماعیل بلیدی اتران کنا نگشتا ہے کہ مولانا فضل الرحمان و مولانا شیرانی سروکیاں جمعیت کیچا فاہل کنک بھی آئے گشتا ہے کہ کیچے مہلک چا رات دوست گلاں دل پروشاں و مذہبی گلے نمگا دل گوشت دیا گاہاں ڈرگ ایکٹ 2010 علاوہ ڈسکا شاہرہ دروہیں رجسٹرڈ میڈیکل اسٹور ہول سیلز میڈیسن مارکیٹ